السلام علیکم، اس ولاگ میں ہم ایک بہترین کھجور کا ریسیپی تیار کریں گے، تو ویڈیو کے اینڈ تک ہمارا ساتھ رہیے گا۔ اگر آپ پہلی بار اس چینل پر آئے ہیں تو پلیز چینل کو سبسکرائب کریں، ویڈیو کو لائک کریں۔ تو بسم اللہ اسٹارٹ کرتے ہیں۔ الحمدللہ، آپ دیکھ رہے ہیں یہ کھجور جو ہلینی کے دو چاک ہیں، بلوچی میں کپک۔ بلوچ لوگ اس کھجور سے بہت سے مٹھائیاں اور بہت سے ویلیو ایڈیشن اس کھجور سے کرتے ہیں۔ بلوچی کے اس بہترین کھجور کے ریسیپی کو ہم ہلینی کے دو چاک یا بیگن جنگی کے دو چاک کو کھجور کے شیرہ یا رس کے ساتھ تیل ملا کر اسے بڑی زبردست تیار کر۔ الحمدللہ، ابھی ہم اس میں تل لگا رہے ہیں۔ تاکہ اس میں چکناہٹ اور اس میں جو ٹیسٹ ہوتا ہے وہ زبردست نظر آ جائے۔ آپ آسانی سے دیکھ رہے ہیں، ابھی اس کا مکسنگ کا پروسیس ہے جو تیزی سے جاری ہے۔ الحمدللہ، ابھی ہم اس کا مکسنگ کچھ اسی طرح کریں گے۔ ابھی ہم اس ڈبے میں ایڈ کریں گے۔ اس ڈبے میں ہم 500 گرام ایڈ کریں گے۔ یہ ہمارا خاصیت ہے کہ جب لوگ 500 گرام کا کھجور لیتے ہیں، ہم 500 گرام کو تھوڑا زیادہ کرتے ہیں، یعنی 515، 520 پر رکھیں گے۔ زیادہ ہو جائے لیکن کم نہیں رکھیں گے۔ تو یہی ہمارا خاصیت ہے جو ہمارا مال زیادہ یہاں پر بک جاتا ہے۔ اس ریسیپی کو تیار کرنے کے لیے ہم 500 گرام کا 400 روپے وصول کرتے ہیں۔ آرڈر کے لیے آپ دیے گئے اس نمبر پر آسانی سے رابطہ کر سکتے ہیں۔ فرینڈز، یہ دو چاک ہلینی اور بیگم جنگی کے ہیں جو ہم نے ابھی تیار کیے ہیں۔ گوشداروک ءُ چاروکاں، اگر شمارا بیگم جنگی، ہلینی کپکے، بیگم جنگی کپکے، ناہے، آرگے، شیرگے، بہترین پیکٹ ءِ گوما اور بہترین تیاری ءِ گوما شمارا اگاں ضرورت ہستیں، شما مارا دیمے نمبر ءِ سرا آسانی ءِ گوما رابطہ کت کنے۔